الرحیم، السلام علیکم جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی وسیب دی آواز اور میں تہاݙا اپݨا میزبان رضوان حسین۔ ناظرین، ایں ٹائم میں موجود ہاں مدینۃ الاولیاء ملتان شریف، اور جیویں اساں ڳالھ کروں الیکشن 2025، 2026 دے اڄ کاغذات نامزدگی ہئی، اور ایں ٹائم صدر دے امیدوار ملک جاوید اقبال اوجلہ صاحب میرے نال موجود ہن۔ آپ دے نال گفتگو کریسوں، آپ دے کول ڄاݨسوں کہ اساں اگر ݙیہدے کچہری دے الیکشن یا وکلا دے جیڑھے الیکشن ہن، تاں یا جیڑھی وار کاغذات نامزدگی جمع ہوندی ہے تاں اوݙی وار اوندا ہک کراؤڈ، ہک پاور شو نظر آندا ہے، یا جیڑھی وار ووٹنگ ہوندی ہے اوݙی وار نظر آندا ہے۔ تے آپ نال گفتگو کریسوں کہ کیا محسوس کریندے پئے وے، اور ٹف مقابلہ ہے کیونکہ پنج کینڈیڈیٹ ہن ایں ٹائم جیڑھے کہ صدارت دے امیدوار ہن۔ ݙیہدے ہیں کہ کیڑھا ایسا خوش نصیب ہوسی 11 تاریخ کوں جیندے ڳل دے وچ پھلاں دے ہار پائے ویسن۔ تاں ملک صاحب ہوراں نال ڳالھ کریں۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام۔ سر، کیا حال چال ہے؟ دعا الحمدللہ ٹھیک ٹھاک۔ ملک صاحب، ٻہوں شکریہ کہ تساں جھوک ٹی وی کوں ہر موقع تے گفتگو کرݨ دا موقع فراہم کیتا، اور جھوک ٹی وی دے نال پیش پیش پورا اساں، مطلب، الیکشن دا میدان ہووے یا دیگر معاملات ہوون، تاں تہاݙے نال گفتگو کرݨ دا ساکوں موقع ملدا ہے۔ سب توں پہلے تاں میں رضوان بھائی دا شکریہ ادا کرینا کہ جیڑھے میرے بھائی، دوست، کولیگ سمجھ کے وقتاً فوقتاً میرے انٹرویو کرینے تے میکوں پروموٹ کرینے پئین۔ اس دے نال میں عرض کراں کہ سارے ڈسٹرکٹ بار دے الیکشن دے پنج کینڈیڈیٹ ہن پریزیڈنٹ دے، سارے دوست ہن، کولیگ ہن، قابل احترام ہن۔ الحمدللہ اڄ ہر دوست نے اپݨا پاور شو کیتا ہے۔ جیویں باقی گروپاں دے دوستاں نے پارٹیسپیٹ کیتے، ایویں میرے دوستاں نے میرے پاور شو وچ شمولیت کیتی ہے اور الحمدللہ کافی سٹرینتھ کٹھی تھی ڳئی۔ اس توں بعد اساں اپݨے نامینیشن جمع کرائے۔ جتھاں رہ ڳیا 11 تاریخ دا الیکشن، پنج کینڈیڈیٹ ہیں، اللہ تعالیٰ جیکوں عزت ݙیسی، اللہ کوں مبارک ہی ݙیسوں۔ تے اور انشاءاللہ میکوں امید ہے کہ میں بار واسطے پہلے سیکرٹری بݨ کے اچھے کام کیتے نا، اور اللہ تعالیٰ اس دفعہ اگر میکوں مہربانی کریسی، اگر میرے نصیب وچ عزت لکھی ہے، تو میں الیکٹ تھی کے پوری بار دی خدمت کریساں۔ اور میری تمام دوستاں توں ریکویسٹ ہے کہ میکوں ایز اے پریزیڈنٹ لوگ کنسیڈر کرن تے میکوں اوبلائج کرن۔ ہاں ملک صاحب، آخر صاف جی ڳالھ ہے، ہر کینڈیڈیٹ اپݨی اپݨی کوشش کریندا پیا ہے، کاوش کریندا پیا ہے، تاں اوندے وچ تساں کیا سمجھدے وے؟ تہاݙی جیڑھی وکلا بھراواں دے نال ملاقاتاں وی تھیندی پئی ہن، کمپین وی تھیندی پئی ہے، تاں کیا یقین دہانی وکلا حضرات ݙیویندے پئے؟ الحمدللہ، ٻہوں اچھا رسپانس ملدا پیا ہے۔ میں ڈور ٹو ڈور کمپین کیتی ہے، چیمبر ٹو چیمبر کیتی ہے، لوگاں دے آفس ڳیاں، گھر ڳیاں، دیہاتاں دے چکر لائن۔ میکسیمم جیڑھا 70-80% دیہاتی ووٹ او میرے نال پارٹیسپیٹ کریندا پیا اور میکوں کنسیڈر کریندے پئن، اور الحمدللہ میں بہت اچھی فوٹنگ تے کھڑا۔ اور انشاءاللہ اللہ تعالیٰ میکوں عزت ݙیسی۔ ہاں جی، بالکل، اللہ تعالیٰ عزت ݙیسی۔ ملک صاحب، ٻہوں شکریہ، ٻہوں مہربانی۔ آخری سوال، آخری ڳالھ، کیونکہ اگر اساں ݙیہدے ہیں تاں ہک پاسے، یعنی بڑا سارا پیسہ، بڑا سارے اخراجات خرچ تھیندے پئن، اور یقیناً کینڈیڈیٹ کوئی بھی ہووے، اوکوں خرچہ کرݨا پوندا ہے۔ ہر بندہ اپݨی حیثیت دے مطابق، اپݨی پوزیشن دے مطابق خرچ کریندا ہے۔ لیکن تہاݙے مد مقابل ایسے لوگ بھی ہن کہ جیڑھے، مطلب، ایویں برسات کریندے پئن پیسیاں دی۔ چلو جی، اللہ انہاں کوں نصیب کرے، اللہ انہاں کوں ݙتا ہے، خرچ کریندے پئن۔ میں وی اپݨی ہستی دے مطابق، اپݨے ساتھ دے مطابق الیکشن دی جیڑھی ضروری ریکوائرمنٹ ہے، او کریندا پیاں۔ اور الحمدللہ میں ایں کمپین دے دوران، ایں الیکشن وچ میں پورے مقابلے چ ہاں۔ کوئی ضرور الیکشن جتݨ واسطے کوئی پیسے دا عمل دخل اتنا ضروری کیا نہیں۔ عمل دخل اصل اے ہے کہ تہاݙا لوگاں نال کتنا پیار محبت ہے، کتنا ریلیشن ہے۔ ایز اے پرسنل کینڈیڈیٹ دی جیڑھی ورتھ ہوندی ہے، اوکوں لوگ کنسیڈر کریندے تے اوندا پیار ملدا ہوندا ہے۔ اور انشاءاللہ الحمدللہ اوندے وچ میں سب کینڈیڈیٹ توں پہنچاں۔ جی، ٻہوں شکریہ، ٻہوں مہربانی۔ آخر دے وچ آخری کیا پیغام ݙیسو؟ جھوک ٹی وی وسیب دی آواز نے ہمیشہ توں وسبے دی، خطے دی، کچہری دا میدان ہووے، سیاست دا میدان ہووے یا کہیں مظلوم دے نال زیادتی ہووے تے جھوک ٹی وی اپݨی کوشش کریندا ہے اور اوں میدان دے وچ کھڑا ہوندا ہے۔ میں الحمدللہ رضوان بھائی تہاکوں تے تہاݙے جھوک ٹی وی کوں اپریشیٹ کرینا کہ ہر مظلوم نال کھڑا رہندا ہے، اور الحمدللہ میں جھوک ٹی وی دے حوالے نال، ایں سرائیکی خطے دے حوالے نال میں کوشش کریساں کہ اللہ میکوں عزت ݙتی، میں ایں سرائیکی صوبے واسطے، سرائیکی لوگاں واسطے بڑھ چڑھ کے جو میرے بساط ہوسی میں اوندے واسطے کریساں سہی، تاکہ انہاں کوں ایں ملک اچ، ایں دھرتی اچ، ایں خطے اچ انہاں کوں او مقام ملے جیڑھا اپر پنجاب دے لوگاں کوں ملدا۔ جی، ٻہوں شکریہ، ٻہوں مہربانی۔ جی ناظرین، جڑے رہسو جھوک ٹی وی وسیب دی آواز دے نال۔ اپݨے میزبان رضوان حسین کوں ݙیسو اجازت۔ اللہ حافظ، اللہ نگہبان۔